ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە قىلغانچۇق ئۆچكە دېگەن كىتابنى ئوقۇپ بېرىمەن. قىزغانچۇق ئۆچكە. بىر ئېتىزلىقتا ئۆچكە بىلەن ئېشەك بىللە ياشايدىكەن. ئەمما ئۆچكە ئېشەكتىن بەك قىزغىنىدىكەن. چۈنكى ئۇنىڭغا قارىغاندا ئېشەك تېخىمۇ ياخشى بېقىلىدىكەن. تېخىمۇ جىق يەم بېرىلىدىكەن. ئۆچكە بولسا كۆپىنچە ئاچ قالىدىكەن. شۇڭا ئۇ ئۆزىگە قىلغان بۇ تەڭسىزلىك ئۈچۈن ئېشەككە ئاچچىقلايدىكەن. ئۇ ئىگىسىگە يامان كۆرسىتىش ئۈچۈن پىلانلار تۈزىدىكەن. بىر كۈنى ئۆچكىچە ئېشەك بۆرىدەر، بۇ ئىنسانلارمۇ ساڭا جىق يۈك توشۇيدۇ. سېنىڭ ياۋاشلىقىڭنى پۇرسەت بىلىپ، قانداق ئېغىر ئىش بولسا ساڭا يۈكلەيدۇ، دەپتۇ. ئېشەك: توغرا دەيسەن، ئۆچكە بۆرىدار. ئەمما مېنىڭ قانداق ئامالىم بار؟ دەپ چارىسىزلىك بىلەن. بۇ ئاسان، دەپتۇ. بىر كۈنى ئۈستۈڭدە يۈك كېتىۋېتىپ، ئۆزۈڭنى يەرگە ئاتىسەن. پۈتۈن بەدىنىڭنى بىر تىترەت، بىر ئىككى تىپىرلا. ئۇ چاغدا سېنى ئاغرىپ قالدى دەپ قالىدۇ. سەنمۇ ئىشتىن ۋە ئېغىر يۈكتىن قۇتۇلىسەن. بۇ ئويۇن ئېشەككە ماقۇل بوپتۇ. بىر خەندەكنىڭ بېشىدا ئۆزىنى يەرگە ئېتىپتۇ، پۈتۈن بەدىنىنى تىترىتىپتۇ ۋە تىپىرلاشقا باشلاپتۇ. ئىگىسى ئۇنى دەرھال مال دوختۇرخانىغا ئاپىرىپتۇ. ئېشەكنى ئوبدان بىر تەكشۈرۈپ چىققان مال دوختۇرى: بۇ ھايۋان ھالسىزلىنىپتۇ. ساقايتىش ئۈچۈن بىر ئۆچكە قېنىنى قوناق بىلەن ئالماشتۇرۇپ بېرىش كېرەك، دەپتۇ. ئادەم ئۆيگە كېلىپلا مال دوختۇرغا تەۋسىيە قىلغاندەك قىزغانچۇق ئۆچكىنى بوغۇزلاپ، قېنىنى قوناق ئارىلاشتۇرۇپ ئېشەككە بېرىپتۇ. شۇنداق قىلىپ، ئۆچكىنىڭ ئېشەكنى ئىگىسىگە يامان كۆرسىتىش پىلانى ئۆزىنىڭ بېشىغا بالا بوپتۇ.